تم دس مے بیگس تھاپ تم لڑکن تم سے مے چپا سیو لڑکن آ سا تم سوس یونیفارم لگے تم سے مے چپا دم کشر مودے سر مے لوک شوک مے دو بکش ونا یہ کشر مودے بس ات سمے تیتا بلا لڑکا دوبن پاس کے پر پولیس سٹیشن ات اس اس پولیس انکل تے مے دم تم نی پت نو مے دم بگاس کی یم سو یہ ہے نی مے اور سترا مے بیگ دو پک نہ بیگ پانے دوبن چکو دے مے نے بیگ کی سوزو خبر کیا کہ لیک ویک سار نے بس مے نو وچھی نی ات کہاں مے نو وچھنے کہاں ات مے دوپ ات ہلال بھائی تو ہلال بھائی سی مے چپا تھی دن ہے ٹھیک اس ات ہلال بھائی ٹھیک پاس چھ سون گھر ہم ٹھیک پاس سون سان گھر مار گو ہلال بھائی چھ چکا ونا ای بس سی لوگ تور خبر کیا تم نو تم اس دیرا کت تھومس کر تم ون تور خبر کیا بس پتہ لو ایم لڑکن دن پاس سوز آ یوت تان کہ اندر تہ اس بیگ ترا یل کہین پتہ اس نا شفیع انکل تم ہوں تک بیگ ات مس نیت نیبر سہ ہن باقی لڑکن تہ بڑکا چلو.